On the contraction, sarcomeres. Contraction cycle. So last time, most of the lecture were when we discussed contraction or skeletal muscle contraction, we were at broad level. We were at the molecular level. So كل discussion كانت عنا at the molecular level. So we discussed. So we discussed the structure of the actin and the myosin as a filament, and then also we discussed contraction cycle, and we talked about to have a contraction, we need which kind of mechanism? Cross bridging or sliding. Sliding filament mechanism. Most of the lecture today is about whole muscle contraction. So we will zoom out and we talk about a whole muscle contraction rather than a fiber or rather than a space. It's like what we can say. But generally speaking, we're going to reach to talk about a whole muscle contraction. But one single muscle contraction usually referred to as simple muscle twitch. Simple muscle twitch. And this is due to, that the nerve impulse reach in neuromuscular junction. So usually each nerve action potential will develop a muscle action potential and therefore we will have a simple muscle twitch. طيب. هاي الصورة شو؟ Action potential. Action potential. طيب. Nerve or muscle action potential. And? Muscle action potential, okay? This is a muscle action potential. So generally speaking, I can differentiate the muscle action potential from a nerve action potential. Resting impaired potential. Usually nerve, negative minus 70. Versus when we talk about the skeletal muscle. Minus 90. The duration. How is the duration? Longer في السكيليتال ماسلز. احنا لما نحكي عن 0.1 0.2 لما نحكي عن ملي سكند للنيرف احنا بنحكي عن 1 ملي سكند roughly when we talk about المسل اكشن بوتنشال. طيب المسل اكشن بوتنشال احنا وي كود جنريت احنا بدنا نرجع نعمل زي يعني ريتروسبكتيفلي اني انا احكي ونتبع ايش بصير معنا. طيب هذا المسل اكشن بوتنشال then we will have a selection. كيف عرفنا اول شيء انه هذا مصدر اكشن بوتنشال؟ حكينا هدول الشغلتين، اول شيء انتبه على الاكس اكسس عندي تايم والواي اكسس ميمبرين بوتنشال ديفرنت ان فولتج ان ملي فولت. فيرسس ذيس جراف از اباوت ايش بحكي هذا الجراف؟ ايش رح يكون اسمه او ايش يعني شو بحكي؟ كونتراكشن ريلاكسيشن اوكي؟ سو ميكانيكال اكتيفيتي اوكي؟ ميكانيكال اكتيفيتي. طيب الاكس اكسس ايش عندي؟ time y axis tension بين وبينكم ايش force okay so tension force and then we can measure it in milli volt calcium voltage gated channels. Calcium and voltage gated calcium channel will open and calcium influx will occur. بعدين. Is it intracellular? Influx or increased level of calcium concentration. Intracellular. Will cause. Exocytosis, acetylcholine. هلا إحنا بنحكي عن مين؟ نحكي عن neuromuscular junction. Will cause the release of. Acetylcholine. Acetylcholine will be in the synaptic cleft and then it will find. Acetylcholine receptors. Acetylcholine receptor, which is? Neuron, sodium ligand gated. Ligand gated.
كاتايون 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 صح كاتايون مالي مالي اتيت صوديوم so binding of two acetylcholine molecule to this channel will cause an opening and will cause again ايش راح يعمل influx of sodium influx of sodium this will cause a depolarization a depolarization wave or a depolarization potential صح is this is a true action potential لا this is not a true action potential however this depolarization potential or wave will will like you know will ما بقدر ما بقدر انا بغير بحاول الاقي كلمتين ما بحكي عن كلمه البروباجيت اوكي انا بس ابسكريبشن just for short distance until it will spread until it find voltage gated sodium channels opening of voltage gated opening of the voltage gated sodium channel will cause depolarization phase of the muscle action potential بصير عندي depolarization بعدين بصير عندي repolarization this spreading or هلا بقدر احكي propagation of the action muscle action potential throughout حلو قبل السايكولينما and T-tubules spread T-tubules and the spread of T-tubules ايش اهمية spreading of the muscle action potential through T-tubules تصير على terminal system حلو بس ليش ال structure تاع T-tubules كما حكينا قبل ليش ال structure تاع T-tubules مهم ليش مش بس هيك حوالين مع السايكولينما عشان يصير simultaneous يعني ال reaction release of the calcium وال contraction يحاول إنه يصير إيش simultaneously على طول المسل فايبر أوكي فأنا بحتاج إنه هيك هدول finger like projection أو invagination إنه يصير عندي simultaneous contraction throughout the muscle fiber طيب حلو إذا وصل عندي ال propagation of the action potential propagation of the action potential حكينا عن T-tubules this will cause a opening of dihydropyridine which is voltage gated calcium channels okay لما نعمل ال opening تاع voltage gated calcium channel this will expose or this will cause a release of the calcium from the terminal cisterna to sarcoplasm ريمودين ريسبتور الاسم الثاني كالسيوم ريليز كالسيوم ريليز فوت بروتين فوت بروتين فوت بروتين طيب فوت بروتين بعدين وين رح يروح الكالسيوم الكالسيوم ويل بايند تروبينين ذس از ويل كوز كونفورميشنال تشينجز اوف تروبينين بولينج باك تروبومايسين اكسبوزينج مايوسين بايندينج سايت ذن ويل فراكول ستارت كروس بريدجينج كروس بريدجينج فوت لما أبلش الكروس بريدجين بدي أبلش الكونتراكشن سايكل كونتراكشن سايكل كونتراكشن سايكل as long as I have إيش عندي صار عندي increase level of calcium راح أبلش إيش الكونتراكشن طيب ما إيش another action potential إيش المفروض إيش راح يصير في الكالسيوم الموجود في السايتوبلازم بيرجع be moved back to terminal cisterna through the pump ATPase calcium pump أو calcium ATPase طيب decrease the level of the calcium surrounding the myofibril this will cause relaxation relaxation it's the attached tropomyosin I will cover the myosin binding site so there is no more cross bridging بهذا ايش بصير عندي relaxation طيب اذا عرفنا ايش الايفنت اللي بصير during contraction time والايفنت اللي بصير عندي during relaxation time بنحب نبلش عندي المسل اكشن بوتنشال لحب نبلش الكروس بريدجينج شيء في فتره بسميها this is the latent period اوكي this is the latent period لانه الاكشن المسل اكشن بوتنشال is so fast it is only 1 ملي سكند فالمسل اكشن بوتنشال starts and فراغ during latent period ends هاي كثير معلومه مهمه بدي اياها later فالاكشن مسل اكشن بوتنشال ستارت والاند تاعيته اللي هو والريفراكتوري بيريود اللي معاه وكل شيء بخلص وايش وانا لسه يا دوب هلا بدي ابلش كونتراكشن هاي ايش سميتها هذه الفتره ليتنت بيريود ليتنت بيريود طيب حكيت الديوريشن اوف الاكشن مسل اكشن بوتنشال which is around 1 ملي سكند طيب الديوريشن اوف المسل تويتش كم 100 لا خفف
حلو، في ناس سبقتنا صح. هون في هاي الاسم 100 ملي سكند. however this muscle twitch، يعني يمكن الاقي رسم ثاني لو muscle twitch ثاني الاقيه هيك صغير، يعني نبلش ونخلص على 30 ملي سكند. however لسه latent value بتاعيته is a few ملي سكند، فبيكون الاكشن بتاعك كنا عم بلش وخلص حتى لو انه muscle twitch كان عباره عن 30 ملي سكند. تمام؟ ليش احيانا بيكون المصر تويتش 30 ملي سكند؟ ليش احيانا بيكون 100 ملي سكند؟ This depends on the type of the muscle fiber اللي هي محاضرة رقم 4 that will be recorded. تمام؟ طيب. نيجي نعرف مصر تنشن. لما انا احكي مش احنا عكام على الواي اكسس تنشن حكيت it's a force بقيسها بايش؟ في الملي نيوتن. طب ايش يعني تنشن؟ هي الفورس that resulted or generated through internally within the sarcomere by أو كيف sliding filament sliding filament mechanism والcross bridging cycle. فهي لما أنا أحكي كيف التنشن يعني at the molecular level something happening a shortening at the molecular level sliding وين بكون على مستوى السarcomere. أنا أسوي هيك على مستوى إيش السarcomere. طيب إذا أنا بعمل تنشن في المصل this tension أو sarcomere is not directly attached to the bone. فأنا ما بقدر أحرك بس مجرد التنشن هذا أو مجرد shortening of the sarcomere أحرك البون. بلاقي المصل usually attached to the bone via the tendons. هدول التندونز they have kind of passive elasticity. Okay? They have a kind of passive elasticity عشان إيش هيك بيعتبروهم زي سكينك. طيب اذا انا عندي هنا المكان اللي ذات اي جنريت التنشن بول وهذا اللود اللي انا بدي احركه او يعني البول اللي انا بدي احركها التنشن اللي انا اي هاف تو جنريت within المسل او within السارفمير تو بي ايبل تو موف ذا اوبجكت شود بي جريتر ذان ذا لود. اوكي الفورس ذات از جنريتد او التنشن ذات از جنريتد شود بي ايبل تو ستريتش التندون therefore pulling the insertion side تاعي وأنا أقدر أعمل shortening or movement of the bone across the joint. okay طيب أغلب فلما يصير عندي shortening of the sarcomere هدول كانوني shortening of the sarcomere this will stretch أو يعني pull التندون therefore أنا بقدر إيش أحرك البون across the joint. هلا بلاحظ إنه دائما كل المصل contraction إذا were able to move the load راح يكونوا حركتهم pulling or pushing pulling. عشان هيك في الجسم كيف عضلاتنا مرتبين that we have a two sets of the antagonists usually there are situated opposite to each other. فإذا أنا بدي أحرك الإلبو بانه اعمل له حركه فلكشن فانا بس حاعمل انسيرشن سايد تعميس تاع البايسبس لانه انا دائما عندي بس بولينج. هاويفر اذا انا بدي اعمل اكستنشن انا لازم اسحب الانسيرشن سايد اوف ترايسبس. العضله نفسها ما بتقدر تعمل بولينج او بوشينج اتس اونلي بولينج. دائما بعمل بولينج للانسيرشن سايد ذيرفور اي كان موف البول اور اللود ذات ات از اولسو اتاتش تو ذا بول. طيب بناء على هيك we have to classify the muscle contraction the whole muscle contraction. هلا either we can move an object okay انا حركت ال object either I cannot move the object okay if it is like too heavy the object if it is too heavy then I cannot move it. however there is a contraction in both examples في contraction okay and في tension generating. However, يمكن في هذا المثال it is not visible to the eye. Okay? ما في actual shortening of the whole muscle. However, على مستوى السارفمير في ايش عندي؟ في عندي sliding. في عندي sliding with filaments تاعي. فعشان هيك I can classify the whole muscle contraction into isotonic contraction or isometric contraction. فعندي two variables that can be changed. Tension
او المتريك. اوكي ديستنس. فاذا بغير واحد فيهم بسمي الكونتراكشن على الثاني. يعني اذا انا غيرت الديستنس اذا مين اللي ضل عندي ثابت؟ ايزوتريك. هذا الويت هون والويت نفسه اللود تاعي ثابت. في المقابل هون سنس اللود كان سو هيفي سو اي كانت شورتن ذا ماسل. سو مين كان عندي اللي ثابت؟ عندي الديستنس اللي ثابت سميتها ايش؟ ايزومتريك. ايزومتريك. سو ايزوتريك كونتراكشن وين اي كان موف الاوبجكت. When I can move an object, however, the tension that it is developed, usually it is constant throughout a range of motion. تمام؟ لما أنا أحكي عن isometric contraction, جيت أنا أحمل إشي كتير تقيل. حاولت إني أنا أحمله. حاولت إني أنا أحمله. لكن أنا ما حركته. ما حركته. المصل بتكون إيش عندي؟ هذا بمثال على isometric contraction. كمان. مش بس انه اشي كتير ثقيل. انا قررت اني انا هلا عم بحكي معاكم قررت اني انا احمل هذا اليمين. لو انا ضليتني حاملتها هيك هذا ايش بتعتبروه؟ ايزومتريك ولا ايزوتونيك؟ ايزومتريك. اوكي سو ات از الاوبجكت ات از تو هيفي ذات اي كانت موف ات اور ات از ذات انتشنلي اور كونشسلي ام بلانينج نوت تو موف الاوبجكت. طيب انا رششت هذا. إذا هذا إيش تعتبره؟ إيش نعتبره؟ إيزوتونيك. إنه الديستنس تغيرت متر. إيش هو عبارة عن إيزوتونيك؟ بس هذا إيش تعتبره؟ إيزوتريك. طيب هلا ليش الإيزوتريك كونتراكشن؟ إذا أنا بدي أقارن عضلات في بعض ما بقارن فيهم في حالة الإيزوتريك كونتراكشن. دائما إكسبرمنتال سبيكينج أنا بحتاج إني أنا أعمل إيزوتريك كونتراكشن وأقارن العضلة. هذا الحكي مهم بس خليني هلا بسرعة أحكي رح نرجع نحكي مرة ثانية. إذا أنا جبت عضلة رقم واحد وعضلة رقم اثنين بدي أقارنهم في بعض as a contraction كم التنشن اللي ده كان ديفلوب. عضلة صغيرة مثل مع عضلة كبيرة بدي أشوف مين التنشن ديفلوب فيهم أكثر. فبروح بثبت طرفها هون في دبوس بثبت الطرف الثاني بثبتهم هيك. هذا اذا صار في تنشن اذا صار في اذا صار في ستيميوليشن اذا انا عملت ستيميوليشن للعضلات هذا ايش رح يكون؟ ايزومتريك. ما رح تقدر العضله تو بي شورتن. ما رح اقدر اعمل هدول المصل دي كانت بي شورتن. ما رح يقدر يعمل شورتنينج. فايش رح اسميه هذا؟ ايزومتريك كونتراكشن. اوكي طريقه ثانيه بس عشان تعرف على المصطلحات ما رح ترجع تقول معنا مره ثانيه. إذا أنا البايسبس إيش كانت دائما حركتها بتعمل؟ فلكشن. أوكي. فإذا أنا بعمل هيك هذا بدي أسميه كونسنتريك. كونسنتريك كونتراكشن. وأنا بعمل كونتراكشن في السكيلتال مسل في الترايسبس هو البايسبس بهذه الحركة فيها شوية كونتراكشن بيكون فيها شوية كونتراكشن بيكون في عكس اتجاه الحركة تاعتها. هذا إيش بسميه؟ اكسترنسيف كونتراكشن. هو فعليا بصير هون صار عندي شورتنينج في المسل هون رح يصير عندي شورتنينج في المسل هون رح يصير انكريز باللي تاعها بالاكسترنسيف كونتراكشن. هل فعليا انا بعمل اكسترنسيف بعمل يعني بيربس اللي بعمل انه لينكتنج للمسل؟ لا بس انا بحاول اقاوم. يعني البايسبس بتكون بتحاول تقاوم هاي الحركه انتل تفلي ريلاكس. فهذا بسميه بس عشان استمر معاكم مش كثير يعني احنا ندقق على التعريف. كونسنتريك حسب الموفمنت تاعنا اتس ايذر بي كونسنتريك اور ايذر بي استرسد. الاثنين هذول ايزومتريك اور ايزوتونيك؟ ايزوتونيك. غيرنا تونيك. فيها تشينج ذا ديستنس. فهي ايش؟ تونيك. هاي ايش؟ ايزوتونيك. طيب هذول بس عشان تعرفوا تعريفهم. هل اعمل واحد انا بدي مين؟ ايزوتونيك. طيب هلا نيجي لموضوع كثير مهم. كيف انا دائما الكونتراكشن اللي انا بحصله من العضله مش دائما بيكون نفس الستريت. اوكي احيانا بقدر احصل ويك كونتراكشن احيانا بقدر احصل الماكسيمم كونتراكشن. على شو بيعتمد هذا الحكي؟ بيعتمد على ديفرنت فاكتورز. اوكي في عندي A and B. بالمنطق اول شيء عدد المسل فايبر النمبر اوف مسل فايبر
contraction or that particular movement. كل ما زاد عدد المسل فايبر اللي بيعمل contraction كل ما زادت force. اوكي كل ما زادت force. منطقيا منطقيا يعني اذا صار عندي contraction في ذا المسل فايبرز راح يكون هذا contraction كفورس اقوى من لما يصير عندي contraction in هاي المسل فايبر. تمام؟ هاي واحد. هاي البي انه each muscle fiber can also the tension generated from each muscle fiber also can increase can be increased or can be changed. تمام؟ ليش نعتمد على واحد اثنين ثلاثة أربعة؟ واحد اثنين رح نحكي عنهم ثلاثة أربعة المحاضرة الجاية اللي تعتمد على type of muscle fiber يعني ال structure تاعه هو كيف انه أو كيف هو مصنوع يعني already ثلاثة أربعة. طيب خلينا نبلش بأول إشي إيه تمام the number of muscle fiber. So we talked about إنه إحنا خلينا نقول the greater the number of the muscle fiber contracted the more the force the greater the total muscle tension i.e. the greater force. بدي أجي أعرف إشي اسمه motor unit. إيش تعرف motor unit؟ تعرفوه دائما بنجاوب هذا السؤال. إيش motor unit؟ ممتاز. It is like a group of muscle fibers مثلاً إيدي أصابع إيدي that get innervated by a one motor neuron one somatic motor neuron. ففي هاي الرسمة كم عندي motor units في هاي الرسمة؟ five. عندي واحد اثنين عندي two. عندي الجرين motor neuron supplying how many muscle fibers? Three. Will paper can supply two muscle fibers. Okay? Two muscle fibers. هاي شغلة. لما يصير عندي nerve impulse أو action potential في الجرين motor في الجرين motor neuron هذا رح يعمل contraction in which muscle fiber بس الجرين. Okay؟ فأنا بقدر أحيانا في عضلة معينة عندي مثلاً جيت بدي أحمل الألم، أوكي الألم خفيف هذا، فأنا بس أنا مثلاً بقدر أشغل الدماغ بيعرف إنه هذا خفيف فبيشغل بس البيرفو موتور نيورون بيعمل إمبالسز لتو مصل فايبر بقدر أشيله. قررت أشيل معاه المينة بعمل أنا البريد أجين send more signals to recruit more motor units، أوكي another motor units اللي هي لونها جرين وهكذا. جيت احمل اشي اتقل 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 لحد ما اعمل ريكروتمنت لكل الموتور يونتس. هيك بتصفي ايش عندي العضلة ماكسيمم كونتراكشن ماكسيمم كونتراكشن. طيب اذا to increase the strength of the whole muscle contraction I can recruit more and more motor unit and this is what we call or refer to as motor unit recruitment motor unit recruitment. طيب عندي عضلتين واحد اول عضله هنا عندي 3 muscle fibers attached to one motor neuron وهون عندي 100 muscle fibers attached to a motor neuron. فالsize تاع الموتور يونت هون كبير 1000 هون ايش 3. اذا انا بدي احكي لكم مين العضله اللي هي بدها تكون quadriceps ومين بدها تكون مثلا ocular muscle مين الأوكيولار ماسلز؟ الثري ماسل فايبرز أوكي؟ ومين بدها تكون الثاوزند؟ الفايبرز فالسايز إيش رح يأثر علي السايز؟ يعني إيش تأثير إنه هاي تكون السايز صغير في هاي العضلة وهاي السايز؟ فايبرز يعني ليش ما أنا قسمت؟ هلا أنتم بتحكوا لي أوكي لأنها أوكيولار ماسلز يعني العدد الكلي تاع عضل الفايبرز قليلين حطوها هاي عشان. طب ليش ما قسمت الكوادريسبس كل ثلاثة مع موتور يونت كل ثلاثة كل ثلاثة كل ثلاثة ليش ما قسمته بنفس التقسيم؟ أو الفاين مينج لا كيف يعني ما بحتاج إيه؟ أوكي ممتاز. لما أكون أنا الموتور يونت تاعيتي سو سمول فإتس أونلي لايك ليميتد أو سمول نمبر أوف مسل فايبرز أتاتش تو أ سينجل موتور نيورون هذا ذس ويل ألاو فور بريسايز موفمنت. فالأوكيولر لازم تعمل إيش تكون إيش سريعة وتكون إيش تقدر تعمل precise movement. أما بالله عليك بالكوادريسبس أنا إيش بدي أعمل فيها؟ بدي أعمل فيها extension reflection extension
بدي اعمل فيها extension. فايش الاكستنشن اللي انا بدي اعمله؟ It is kind of يعني كورس موفمنت، مش ما بدها هذا البريسايز. في المقابل مثلا نخلي البايسبس اوضح شوي. بالبايسبس مثلا لما انا هون بدي انا ابلش احمل شيء شوي خفيف او بدون يعني حملت شيء خفيف، عملت ريكروتمنت مثلا ل 3 موتور يونتس. لما انا بدي احمل شيء شوي اتقل، لو عملت ريكروتمنت ل 1 موتور يونت رح تفرق معي in terms of مش من بيرسيجن، terms of tension. مش كل مثلا ليش؟ لانه كل 1 موتور يونت مثلا تحتوي على 100 مسل فايبر. الاوكيولر لو اني انا استدعيت عملت ريكروتمنت لانذر موتور يونت، ثلاثه بستخدم معي زياده التنشن اللي ناتج من ثلاثه. بس هون لما عملت ريكروتمنت لانذر موتور يونت دخل معي 100، فالتنشن اللي راح يصير في الريكروتمنت كل مره راح ايش يكون عندي التنشن عالي. فالتنشن تقريبا يعاكس عمليه البرسيجن. اذا كانت العضله اللي فيها برسيجن راح يكون في سمول انكريمنت ان واز اي دو الموتور يونت ريكروتمنت فيرسس اذا الموتور يونت سايز كان تاع كبير، كل ما عملت موتور يونت ريكروتمنت راح يصير عندي ايش مارك انكريز ان مصر الاكشن بتنشن بلش وخلص. وانا وين
related period. فبعديها صار عندي إيش contraction relaxation. هذا إيش اسمه muscle twitch. بعدين إجاني another action potential عمل another muscle twitch. هاي أول حالة. في حالة ثانية إن صار عندي أنا an action potential. This will cause a simple muscle twitch. بعدين بلشت شوي I started with relaxation. However there was no complete relaxation. طلع another action potential. Another action potential. صارت على ست الكلية أكبر. نعم. ست الكلية أكبر. ماشي. فزاد عدد النواتج اللي تفتح فبزيد الأكسجين تنشر. ممكن يزيد الكالسيوم. طيب هنا هاي. ممكن صارت هنا ست الكلية نفس الشيء. بس رجع على محله. مين هو رجع على محله؟ في ست الكلية السريز كسر الأولانية فبطلع بداله بس هو لا الأولانية زاد عليهم فبزيد. يعني دقيقة انت بتحكي انه هدول الاكشن بوتنشلز انه كتير اقراب من بعض اوكي صح؟ طيب احنا انا فاهم انه كتير اقراب من بعض. طب ليش ما عملت انا امصل يعني ايش مولوكير ليش ما اجى جنبه؟ ليش قدرت اني اعمل فوق ايش اللي صار؟ لازم الاسيركولين ما تكسر كامل كالسيوم كلمة مفتاحية الكالسيوم ايش كيف يعني صح انت بتحكي صح انه انا فريكوانسي اوفر فريكوانسي بس انت بتفسر لي هذا لكن هاي الصورة كيف أعطتها؟ صار مير
مستوى السرعة. طيب إذا جابوا one sarcomere they overstretched هي أنا ما نفسي كم من tension الديفلوب بيصير هذا طولها عملت لها stretch 170% كم من tension صفر أي tension zero هي هيك على y axis zero فما عندي tension تمام طيب هيك أنا عملت لها over stretch بعدين صرت إيش أرخيها صرت to decrease the stretch فأنا وصلت لمرحلة B B كم من tension تقريبا مش بين 65% اوكي هون زيرو تنشن طيب عند ايه كم التنشن This is the maximum tension or the maximum contraction 100% بعدين رجعت كمان قربته كثير اكثر شيء انا بقدر على اصغر طول انا بقدر عليه كم التنشن اصغر شيء انا بقدر عليه زيرو بالعربي عملت استرتش كتير ولو ضغطت السيركومير كتير التنشن ما رح يعطيني في عندي ليمت معينة رينج اخضر بلعب فيه بيعطيني الماكسيمم كونتراكشن لهذا سموه الاوبتيمال مصل ليمت which is equal to لقوها في الاكسبرمنت 2.2 micrometer لما يكون السيركومير ليمت 2.2 micrometer هذا هو الاوبتيمال ليمت اذا انا عملت لها كونتراكشن لهذا السيركومير راح تعطيني الماكسيمم كونتراكشن اوكي اذا انا بلشت بهذا الليمت عند سي راح تعطيني صفر تمام اذا بلشت عند دي راح تعطيني 50% اوف الكونتراكشن فانا قاعد ايش بحكي عن الفاكتورز اللي بتغير لي الكونتراكشن بيناتهم ايش؟ قديش انا شادد السيركومير؟ ليه؟ فسروا لي اياها مولكيولر ليفل، ليه؟ تفضل. اوفر ستريتشنج هيك؟ اوفر اوكي شورتنينج؟ اوكي، بيقول لي بهذه الصورة مثلا بلاحظ ايش بلش؟ عندي الاكتن والاكتن نفسه بالفيلمنت من الجهتين المقابلتين تو اوفر لاب فصار عندي اوفر لابينج وفي الاكتن وكمان نفس الشيء دائما المايوسين شوفوا هاي المكان هون يمكن اوضح هون وهون المايوسين هون صار تقريبا لازق في السي ديسك فوين انا بدي اعمل شورتنينج اكثر يعني ميكانيكال وايز يعني انا لو بدي انا اطلع من المدرج وين بدي اطلع ما في شيء لازم اطلع من الباب ما في مكان اوكي فميكانيكال سبيكينج ما في مكان انا اعمل المايوسين صار واصل تقريبا عند الزي ديسك بوشينج او الزي ديسك خلص وصل لحد المايوسين او لحد الثيك فيلم فانا ما بقدر اعمل فيردر شورتنج ما في في هذه مثلا المرحله اللي هون رح تكون الاكستريم من الدي ما بقدر اعمل فيردر شورتنج لما انا حكيت كلمه تنشن حكيت تعريفها اتس الفورس ذات انترنالي جنريتد انسايد السيركومير ديو تو كلمتين كروس بريدج هل في حاله السي ايش كميه الكروس بريدج اللي بدي اقدر اعملها انا هون المايوسين والاكتن هناك وين بدي اسير الاكتن اصلا مش قادر انا اوصل عشان اعمل كروس بريدج فهون التنشن would be zero وهون التنشن would be zero there is an optimal length that if the muscle get or sarcomere get stimulated within this optimal length انا بقدر احصل ايش على الماكسيمم كونتراكشن خليك لبعدين حكيت هذا على مستوى مين؟ على مستوى السيركومير اوكي؟ راحوا صاروا يدرسوا هذا الموضوع هل هذا الحكي صحيح على مستوى الهول مصر؟ فهذا الخط اللونه احمر This is نفس الرسمة اللي كانت قبل However, this is a whole muscle link tension relationship ليش الخط الاحمر في الجراف بيرجع عن هذاك الجراف لانه بنحول هول مسل بين الاساس الاماط وفي الكونكتيف تيشو وان احنا مش هي فعليا السيركومير اجين البوند تو ذا البون عندي الهول مسل كل الكونكتيف تيشو هذا الشيء راح يغير بالالاستيسيتي تاعتها وبالكاركترستيك تاعتها فالجراف تاع الهول مسل مختلف عن
الجراف تاع الساركومير، لكن هلا رح نعرف انه بوصل نفس النتيجة. ايش كانت النتيجة من الجملة الكونكلوجن كانت من الجراف الاول؟ انه there is فراغ optimal على الهول مصل نفس الاشي. There is an optimal length. اوكي اللي هو بيقدر يعطيني ايش؟ maximum contraction. There is an optimal length that it can give me a maximum contraction. طيب هذا اللون الاحمر اسمه total tension. total tension كيف هذا؟ هذا عبارة عن isometric contraction. isometric contraction اجوا عند عضلة معينة ثبتوها، اوكي هون فورس ترانسديوسر مربوط في الكمبيوتر، اوكي وهون انا بقدر اني اسحبها. هذا لو انا عملت لها ستيميوليشن، هلا بهذا الوضع قبل ما انا اعمل لها ستيميوليشن في عندي حكينا سيرت التنشن اباسر تنشن ديو تو الالاستيسيتي والكونكتيف تيشو اللي فيها. هذا انا راح اكون في هاي الحاله رقم واحد، اوكي هون واحد اي واحد اي جبت لها ليف امبلس اوكي وعملت كونتراكشن، راح ايش يعطيني هون 1 بي القراءه اللي هون 1 بي راح يزيد التنشن. جيت عملت لهاي العضله اوفر ستريتش، اوكي هاي الحاله الثانيه لان مجرد الاسترتش تاعي العضله ما بتقدر تكون هيك بتقدر ترجع، فايش راح يزيد؟ راح يزيد عندي ايش؟ الباسف تنشن تاعها، اوكي هاي 2 اي هذا اسمه اللون الازرق passive tension. passive tension لما انا جيت عملت لها electrical stimulation اعطتني هاي القيمه اللي هي الـ2B. كم صار الـ increase الفرق بين هون الفرق في الحاله رقم واحد الفرق في الحاله رقم اثنين مين كان الزياده الـ increase في التنشن is higher؟ واحد. هذا الانكريز بالتنشن اسمه اكتف تنشن. اذا اللون الاحمر ايش اسمه الكير تاع اللون الاحمر؟ توتال تنشن. واللون الازرق باسف تنشن. الفرق بين هذول التو كيرفز ايش اسمه؟ اكتف تنشن. اكتف تنشن اجين انا بلاقي المصل ساعتي لما تكون تقريبا حوالين الاوبتيمال لينك هو راح يكون ايش؟ اكثر فرق اكثر اكتف تنشن تقدر تعطيني يعني. اوكي طيب نيجي نحكي عن احنا هل عمرنا التنشن يصير عندي في عضله صفر؟ هل انا بقدر اعمل اوفر ستريتش نورمال اوفر ستريتش او يعني الشورتنينج بقدر اعمل هذول الاكستريمز هذا الاكستريم وهذا الاكستريم وانا عايشه بدون انجري بدون ما اتكسر؟ لا فالله حط العضلات within the optimal length due to the insertion والorigin والrange of movement. أنا بلعب وين؟ دائما حوالين the optimal length زائد ناقص 30%. فيا بكون أقل ب 30% من the optimal length يا أنا بكون إيش more than 30% of the optimal length. فالمنطقة الأخضر هاي هي أنا إيش إنه range ده صفر ما بصير عندي في الجسم. تمام؟ طيب
عن طريق الووتر يونت ريكروتمنت او عن طريق الفريكوينسي ستيميوليشن. هاي اللي بتزيد التنشن ان ايت ماسل فايبر. هدول شغل مين؟ البرين. هدول شغل البرين. هلا انا بقدر كمان ايش حسب الاوبتيمال لينك ازيد التنشن في العضلات، وهذا الشيء بيتغير from one contraction to another صح؟ لكن 3 و 4 هدول ايش؟ structure. خلص هم هيك مخلوقين. اوكي؟ كيف هم هيك مخلوقين؟ اللي هي المحاضرة الريكوردينج. طيب عشان احنا ناخد حضور وغياب ونبتدي نسأل.